الجلايسيمي دونك الناس الكل تسمع بالسكر في الدم. عندكم شي فكره قداش عندنا دم يحوس في السيركولاسيون سانغين تاعنا؟ تسمعوا ديما ب 1 غرام بار لتر دو سان. Or, احنا عندنا entre 5 et 6 litres de sang dans le corps. Cela veut dire que يساوي 5 ولا 6 غرامات سكر ضروريين في الدم اللي هما قيمة مغرفة قهوة. Ce n'est pas énorme. Donc, pour être en forme, pour être très bien, il faut avoir l'équivalent d'une cuillerée de sucre dans le sang total de l'organisme. مع العلم زاده أن البنكرياس نتاعنا كي يبدا يخدم في حالة جيدة عنده القدرة باش يعطينا 40 unité d'insuline. تسمعوا ساعات إنسان زرق الانسولين هو ياخذ في دي unité هذيك وقت البنكرياس نتاعو مرض وما عادش ينجم يقوم بالدور نتاعو. مي ساشي كو احنا او ديبار عندنا اون ريزيرف d'insuline والبنكرياس نتاعنا بالماكلة العادية يوصل يفرز 40 unité insuline في الدم نتاعنا واحنا نسحقوا كاين مغرفه السكر في الدم نتاعنا. اسكو vous avez donc pensé قداش مسكين تعبوا البنكرياس وقت اللي ناكلوا السكر من غير حساب. Dans un jus de fruits industriel, dans du café sucré avec 3 ou 4 morceaux, j'ai entendu dire qu'il y a beaucoup de personnes qui utilisent du sucre dans leur thé, dans leur café. Est-ce que vous avez pensé au soda? Est-ce que vous avez pensé aux biscuits, aux goûters qu'on donne aux enfants, de toutes les sucreries qu'il y a déjà dans l'alimentation, في الماكلة في الخبز في السيريال في البسكوت في الماكلة العادية مع نكملوا بكاستي حلو مع des petits fours et peut-être un gâteau, la cheesecake ولا du chocolat. Alors vous imaginez donc علاش انا اخترت باش نحكي على الانسولين وعلى السكر وعلى الهرمون هذه تما باش نوضح à quel point قاعدين معناتها on stresse notre corps avec un apport massif en sucre. Donc entre les sodas, entre les jus de fruits, entre les biscuits, les gâteaux, la pâtisserie, le sucre pur déjà et entre ce qu'il y a dans les hydrates de carbone مسكين الجسم نتاعنا قداش يحمل باش يتصرف في الكميه هذه اللي هي تفوت القانون كان نجمو نقولوا الترم هذايا. Donc vous imaginez combien de cuillères à café de sucre vous avez chaque jour dans votre alimentation alors que احنا ما نسحقوا الا une seule cuillerée à café par jour. Donc réfléchissez-y. Donc ce nombre, ce sucre à outrance, il va stresser le pancréas. Voilà. Donc le pancréas fait une partie l'insuline, une partie d'autres hormones digestives, exocrines ou endocrines. On peut faire des inflammations, des pancréatites, des douleurs de digestion rien que على خاطر فتنا الكميه اللي بدنا يقبل باش يتصرف فيها. ومع هذاك زاده نقلقوا برشا الكبده. هنا دوك حكينا على المشاكل اللي نجموا نتسببوا فيهم البنكرياس من ناحيه البارتيسيباسيون تاعو في الريغولاسيون دو سكر. ما نساوش زاده الكبده حكينا عليها عندها دور كبير. وما ننساوش زاده اللي بخلاف الماكله احنا مع العمر نقدموا شويه. Donc الكبده avec l'âge elle va vieillir un peu donc sa fonction باش تقل شويه. لو ستريس اللي هو زاده فيه يعطينا اون هرمون اسمها الكورتيزول اللي هي زاده تزيد تذوب لنا لي بروتيين وتحطنا اكثر في السيتوياسيون هذه دو ستريس وفي نتاع السكر اللي يعلى. عندنا زاده الماكله لا جانك فود من معناتها الماكله الاندستريال الماكله الطايبه برشا معناتها هي دي مود دو كويسون qui détruisent l'alimentation. Et ces modes de cuisson avec des huiles lourdes ou avec des matas très grillés ou très cuits هذوما الكل يقلقوا المعده اللي هي عندها دور كبير. C'est une pièce maîtresse. C'est même une pièce dans le puzzle أكبر pièce في البازل هذايا نتاع الجليسيمي ونتاع الميتابوليزم والجابت دو تيب 2 والمشاكل الصحيه الكل اللي تنجم تصير عن اثر الماكله. دونك الكبده مع العمر هي ديجا تفقد الفونكسيون معناتها تبدا
عليها بشوي بشوي. لو ستريس كيما حكيت لكم الماكله اللي هي نورمال تكمل عليها بخلاف السكريات. احنا هون حكينا لي سكر، نحكيو زاد اللي فما الماكله اللي طايبه دون كويسون دون موفيز فاسون افيك ترو دو فريتور ترو دو غريس ترو دويل، والا لا جانك فود اللي هي خايبه ديما. الغلاج sachez qu'il n'y a que de la mauvaise qualité dans ce genre d'alimentation. Les aliments industriels avec tous les colorants, tous les produits qui améliorent le goût, et ce sont des produits chimiques non reconnus par la cellule génétiquement. ماهمش مفهومين. هذه الكل يخلي انه الجسم يتعب والكبده تتقلق ونوصلوا لحاله خايبه نتاع مرض اللي نجم نتجنبوها اذا كان نتبعوا النصائح الرشيده، النصائح نتاع الاكل السليم، لا نوتريسيون سان، لا نوتريسيون هيلثي. دونك معناتها ما تفدوش كي ديما نعاودوا نحكيو على الخضره النيه والخضره المطبوخه دون فاسون تري معناتها une cuisson pas trop forte كيما à la vapeur ولا sauté ولا grillé ولا farci des petites cuissons مش معناتها محروقه ولا طايبه 5-6 سوايع على النار. سي بور سولا اللي نقصوا في لابور دي زيدرات دو كربون معناتها لي فيكولون كيما الفرينه والخبز والبيتزا والمليبي والحاجات اللي هما ثقيله في الهضم ويجيبونا مواد فيهم برشا سكر اي سورتو يتعبوا لي زورغان نتاعنا، خاطر لي زورغان نتاعنا يسحقوا اكثر للخضار. ما ننساوش ان الخضره هي لا ستار نيميرو 1 دو ريجيم هيلثي، على خاطر فيها لي فيبر، لو بوتاسيوم اللي هو ضروري، بوكو دونتي اوكسيدون، في كل لون فما منفعه وفما قوه. الغله كذلك، quelques noix qui sont autorisées et sont les bienvenus dans notre régime. Les protéines resteront toujours de bonne qualité, les protéines très grasses. Donc, ce n'est pas difficile de vivre sainement. Ou ce n'est pas difficile aussi d'avoir du plaisir. Nous avons des recettes diététiques. Nous avons énormément de choses. Et lorsqu'on sélectionne les ingrédients et on choisit les qualités de sucre qu'on va utiliser, nous avons كل شيء طريقة جديدة et surtout نمنعوا روحنا من الأمراض المزمنة كما المرض كما le diabète كما les problèmes de foie كما معناتها l'obésité en elle-même qui est responsable de pas mal d'autres maladies كما الضغط معناتها الضغط كيف يطلع et ainsi de suite, le cholestérol de mauvaise qualité, l'hypertension. Donc je ne vais pas nommer toutes les maladies dans ce chapitre, mais disons que j'ai insisté donc, et j'en ai fini aujourd'hui avec la série de vidéos très scientifiques pour la simple raison اللي معناتها نصور اليوم المعلومة غلطت انه نوعية الماكلة عندها أثار كبار على الميتابوليزم. والميتابوليزم هو il fait partie de notre معناتها physiologie et c'est notre vie. إذا كان يبدا le métabolisme détraqué tout va mal. Donc إن شاء الله في الفيديو الجايين نبداو نحكيو على des idées ولا des suggestions beaucoup plus simples, beaucoup plus light باش المعلومات تخلط beaucoup plus rapidement. إن شاء الله الفيديو هذه عجبتكم وفادتكم surtout. إذا كان عندكم أي سؤال وإلا أي remarque à faire sur le contenu de mes vidéos, n'hésitez pas à me le faire savoir. Donc تكتبوا لي على soit en commentaire على الفيسبوك ولا sous la vidéo على اليوتيوب وإلا تتصلوا بنا ولا في الانستغرام ولا par email. Vous avez tous les contacts du social media وإحنا نجاوبوا أنا والl'équipe نتاعي اللي كنا on essaie d'être très réactif et de répondre assez rapidement à vos questions et à vos doléances.